اے جیڑھا آپریشن تھیا تہاݙے شہر، اے کیویں تھیا؟ توں ایکوں کیویں ݙیہدا پیا ہیں؟ آپریشن نہ تھیا، پر ایہو جیڑھا ہݨ تھیا۔ ہاں، اے جیڑھا تجاوزات کھٹائے نے۔ واہ، کیا کہوں؟ ارباں تے لڳے غریباں تے۔ ہاں۔ مطلب، جاہ تے فرائی ہے۔ وت تیݙی جاہ ہئی؟ نہیں، نہیں، میری۔ تیݙے سکاں دی ہئی؟ جاہ تے سکے تے سکے شہر دے۔ ہاں۔ تے وت۔ الا، الا، توں۔ توں الا۔ کیویں حال ہے؟ تیݙی دکان ہئی؟ جی ہاں۔ وت تیں جیلے تیݙے کرایہ تے یا اپݨا ہئی؟ کرایہ تے۔ اپݨا ہئی، اپݨا ہی پیا میں۔ جی ہاں۔ اپݨا، اپݨا۔ اپݨا تاں اپݨا۔ ہاں، جیڑھے تہاݙے اڄ دکان ڈھہے نے سیدو والے دی۔ جی ہاں۔ تسیں ݙیہدے رہے۔ جی ہاں۔ تے اے سرکاری جاہ تے جی عوام بݨائے ہن۔ تے اے کم صحیح تھیا نا؟ اصل ایویں نا کہ ہݨ جاہ تے سرکاری ہئی، اخیر ہک ݙیہاڑے کم تھیوݨا تاں ہئی۔ سارے سنگتی ساتھی یار دوست ہن جنہاں دی دکاناں اس ٹائم بھن چھوڑیاں نے، ختم کر چھوڑیاں نے۔ ارمان لڳیا شہر والاں تے، ساکوں بھی سہولت ہئی۔ تاں ونڄ کے نال سارا گھر ہی، توں ونڄ کے بندہ پل دے اتے سودا گھن سڳدا ہئی، پٹرول جیڑھے ٹائم لوڈ تھی ویا، کوئی نہ کوئی بندہ جیڑھا نا انہاں کول سودا سود گھندا ہئی۔ ہݨ سارے واسطے مسئلہ ہے، لیکن عمران خان کول ہک ڳالھ ہے کہ بھائی اگر ہݨ اے انصاف ہے تاں ہر بندے نال ہووے، کیونکہ ٹھیک ہے، سرکاری جاہ دے اتے ہن، انہاں کوں تساں کڈھ چھوڑا اتھوں، ڈھا چھوڑا نے سارے تعمیرات جتنا بھی ہئی۔ لیکن عمران خان کول اے اپیل ہے کہ بھائی ہݨ مہربانی کر، سارا جیڑھا سلسلہ ہے او صحیح کرے، غربت دا جیڑھا اس ٹائم سلسلہ ہے، تہاݙے سامݨے ساری عوام، ساری غریب عوام ہے۔ انہاں بنداں واسطے کوئی نہ کوئی کم از کم تھوڑا جیہا ٻہوں کیتا ونڄے، کیونکہ لکھاں روپے دے اڳلاں دے کاروبار ہن، او سارے اس ٹائم ضبط تھی چکے ہن۔ تاں بہرحال اے کہ عمران خان تھوڑا مہنگائی دے بارے مہنگائی کیویں ݙیہدے پئے وے؟ مہنگائی تاں ہݨ ایویں نا تہاݙے سامݨے سارا کجھ۔ عمران خان کوں، اساں خود عمران خان دے سپورٹر ہیں سارا کجھ، لیکن ہݨ اس ٹائم 250 روپے، 260 روپے کلو تھیا کھڑا ہے اپݨا اس دا گھیو دا۔ گھیو دا۔ تاں اس دے وچ ہݨ تھوڑی جیہا ٻہوں عمران خان کوں اس شے دے اتے سوچ کرݨی چاہیدی ہے، کیونکہ غریب عوام ہے، اس شے دی سوچ اوکوں آ ویندی ہے کہ بھئی اے سرکاری جاہ دے اتے دکاناں انہاں دی ہن، اگر روزگار اوکوں تباہ کرݨا تھی سڳدے ہن، تاں کوئی نہ کوئی غریب عوام واسطے تھوڑا جیہا ٻہوں اے کیتا ونڄے۔ اچھا، تہاݙے شہر سیدو والے دے وچ اٹا آندے سرکاری؟ اٹا سرکاری دا سارے دا شکر الحمدللہ، اپݨی کݨک، اپݨا نظام تھوڑا جیہا ٻہوں سارے عوام دا سیدو والی دا تھوڑا پاݨا جیڑھا نظام ہے چلا پیا، باقی اساں اتھاں کوئی شے نہیں ݙٹھی، سرکاری اٹا اساں نہیں ݙٹھا اتھاں۔ ضرورت ہے؟ ضرورت ہے، کیونکہ ساری عوام دا تاں ہݨ داݨے کونی، کیونکہ اس ٹائم اینڈ ہے کݨک دا، ہر بندے کݨک چاہیدی ہے تے کݨکاں ختم تھی چکیاں ہن، اٹا گھندے ہر بندہ، تاں تقریباً اتھاں اٹا سیدو والے دے وچ اساں سرکاری اٹا نہیں ݙٹھا۔ ٻئی کوئی ڳالھ آکھݨا چاہندے جیڑھی عمران خان دو ونڄے؟ ٻئی ڳالھ تے ایہا کہ غریب عوام دا جیڑھا ہݨ نقصان سلسلہ تھی چکا ہے، ٹھیک ہے، او غلط ہن، سرکاری جاہ تے ہن، اس دے باوجود عمران خان کوں اے چاہیدا ہے کہ انہاں دے لکھاں روپے دے کاروبار ہن، سارا کجھ، کجھ انہاں دی غلطی ہے، ٹھیک ہے، انہاں پہلے نہیں منے، لیکن انہاں دے اس ٹائم گاڈر تیارنیاں سارے جیڑھے اٹاں وغیرہ اتے لڳے ہوئے ہن، سارے ختم تھی چکے ہن۔ کیوں پہلے انہاں کوں تاں نوٹس ݙتا ڳیا؟ نوٹس وغیرہ سارے کجھ، کجھ ٹھیک ہے، عوام دی ساری غلطیاں ہن تے کجھ بہرحال ہݨ غلطیاں ہن سارا نظام، لیکن کجھ ہݨ انہاں کوں وی اس شے دے اتے نا انہاں نال تعاون کرݨا چاہیدا ہے، کیونکہ غریب عوام ہے سارا، اس ٹائم مہنگائی تہاݙے سامݨے ہے تے اس شے دے وچ انہاں نال کوئی نہ کوئی تھوڑا جیہا ٻہوں تعاون کیتا۔